زينة، مخطوبه، متزوجه، شنو وضعك بالحياه؟ والله الحمد لله، لا متزوجة ولا مخطوبة. ولا مفكره؟ بكير يا زلمة، بكير بعد. صح. بعدني عصفور طاير. شنو هي؟ ها، عصفور طاير، عصفور طاير، ايه. ايه، حسام، انت ما ناوي تتجوز؟ هيك هيك ندبر لك عروس. والله هلا لقيت، بس المشكله تقول ما بدي. مين هي؟ يا خبر. والله زينه، قسما بالله احب البنيه الصغيره، احب البنيه الصغيره هيك cute، تكون ضعيفه، صغيرونه هيك، صغيره، اقصر مني، كون تصل لهنا انا طولها، لان انا طويل. انت طويل؟ ايه. طولك. 100، انا 190، يعني كون تصل لهنا انا هيك صغيرونه، هيك حلوه، احب انا ذني. 160. اي، فرق 30، يعني ايش قد فرق؟ يعني لهنا انا، انت تصلين لوين؟ يعني ما ادري وين، المهم تصلين اكثر مني. ما شاء الله، ما شاء الله، عن جد طويل هي. يي، عمين طالع. والله فيعجبني هيك بنيه صغيره هيك، احبهن يعني ذن الصغيرونات. طب يعني شو قصدك يعني؟ يعني كثير يعني حلو. شو يعني كثير؟ مالك؟ يا الله دخلك. يعني هو قصدي بلاش يعني، النظارات شوي، خلينا نشوف هالعيون هالهيك. يعني اكيد عندك رفقات بقدك، يعني قولي لهم هذا ابن عمي، خيي. انا المشكلة ما برافق، والله والله. ابدا؟ ابدا. يا رب الحمد. اذا بدك عادي برافق عشانك، يعني بدبر لك العروس، بعمل رفيقتي، بعدين بجر لك اياها، عادي. اقول شو قول اسمي؟ قولي حسو. حسو. يا الله. حسو، ارحب. ضحك، اسمي قد حلو، خرابي، اسمي قد حلو. انا اختي تخابرني حس حس، خراب حس، واقع بشده، حس حس، جعلك ما تطلعين منها. حسوني. ما قلبي يمه ضحك. هذا اللي عندك كيف بده يدهورني. مو قلت لك هذا يسبب لك مشاكل، ما عليك، احضري، والله لا خلي البنات معك، والله العظيم اي تسبب لك مشاكل يا والله لا خلين كلنا نحضرنك. حرام حرام يعني. المصيبه انه يحبنا البنات يا اخي، ما ادري ليش، بس عادي. مين بيحبه؟ كثير يحبوني يعني. مين في ما بيحب النسوان يا حسو؟ كلكم ما شاء الله. قسما بالله انا الوحيد اللي ما احب، انا مو كثير احب، يعني انا احب بس صغير هيك، يعني صغيره هيك، صغيرونه احبها. ليش احب الصغيره؟ يا اخي احسها cute الصغيره. ما عشو صغيرة؟ لأنها cute يا حسو هم. ايه، هي حلوه، cute، يعني اذا تقولي لها هيك تقول لك اريد اندومي، يعني مثلا تجيبي لها حب وعصير، يعني full. عم يتخيل ويضحك، شوف ابتسامته، ما شاء الله، الله يخلي لك اياها. قد حلوات النسوان. ها؟ اكل شيء، قد حلوات النسوان. اه والله، شفت انك بتحب النسوان؟ هلا بعد قلبي، والله العظيم هسه حتى اذا واحد عنده فلوس، ملياردير، فقير، ما عنده شغل، يا اخي هن حلوات. هن حلوات، اه والله معك حق. يعني اليوم انا طلعت كان عندي ظرف، والظرف حيل صعب، يعني حيل صعب حيل، ويكاره الدنيا كلها، شفت واحدة حلوة نسيت ام الظرف، نسيت ام مشكلتي. شو هن ظروفك يا حسو؟ والله هاشم يا انت ما حبيبي، هاشم، ايش بيك هاشمي؟ ها؟ شو هو ظروفك يا حسو؟ بدي مصاري. بده مصاري، ونحن كلياتنا بدنا مصاري. يا اخي يا المصيبة يا اخي، المشكلة هاي المصاري. يلا bye bye. ها، مو بدك تنزل؟ لا لا، نخش، الله رزقنا ثلاث بنات قالوا لي احنا معجبات بيك. ها؟ ثلاثة قالوا لي معجبات بيك، بس قفل. الله يكثرهم يا رب. والله كلهم من طرفك والله. بشرفك؟ اقسم بالله والله. من طرفي طرفي؟ يا بالي من طرفك، ذاك يوم صعدت وياك ارتبطت ببنيه ظل. ما شاء الله، سريع يا زلمه. لا قاعد بس يتعلم منه. ما انطيت المجال لان انت صديقتي، فما انطيتهم مجال. احنا من طرف زينه، احنا ما ادري شنو، شو اقول لهم؟ كله على راسي، شرفنا ايش. برافو عليك حسو، تعلموا منه. شوفوا شوفوا هيك الزلم يا زلمه. تدز لي سترايجات هيك، الصورة مالتها، ادز لها ورده، احط لها قلب هيك، بس ما احكي. الله عليك يا حسو، والله انت حلم كل بنت. والله ولا حلم ولا يم الحلم، اقسم بالله انا احلام اصلا مو حلم. لا، عم تحكي على حالك هيك؟ لا بالعكس ولا. انا والله العظيم زينه، اريد اقول الشغلة وانت مستحيل راح تصدقين، قسما بالقران بالسناب مالي نوبه ضفت بالغلط، ضايف تقريبا 3000 بنيه، هذين ال 3000 ولا وحده بيهن تحبني، ولا وحده بيهن معبرتني بالسناب. 3000 وحده، معقولة ما بيهن ليش؟ وحده؟ ما ادري. والله انت زلمة هيك مرتب خلوق. صدمتيني اول مرة ادري يا بل. والله العظيم، يعني شنو المعلومه؟ انت زلمه، العدانه شنو؟ اختي غير زلمه. لا، ما حدا قال زلمه، انت زلمه، نعرف زلمة على شنو. يعني so فوتني بالحيط، ها اسمع وركز معي، نفوت بالزلم وبالعرض وبالطول ما بيصير. ايه، فذن ال 3000 ما بيهن وحده تقول لي حس حس انا احبك، اموت عليك، اصخام. ذاك اليوم جتني وحده يا اختي، كانت تقول لي احبك، ساعة القشرة دزت لي يا عقل عبان نفس حس حس وعنده شعر، اقسم بالله. عم يعترف انه هو نحس نحس بالنسوان. ايه. يعني بس كثير، اقسم لك بالله كثير كثير. بس بالنسوان ولا في شيء تاني؟ بالزلم هم. ها؟ زلم ونسوان. شو دخل الزلم؟ شو انت بدك؟ لك لا لا، يعني من الصادق واحد، يعني افتهمي، بالصداقه مرات، يعني شو وين راح بالك؟ بالصداقه قلبي، بالصداقه اما. يا حسن، احنا عم نحكي على البنات، شو دخل الرجال؟ okay، معك حق، يعني ليك انا ما بحب اني رافق حدا، اصحاب ما عندي، ما بحب الاصحاب. خلص. آه. ايه. آه. ايه. يعني الحمد لله، فين الله ما بحب. لك ايه، تحكي. مالك؟ عم نحكي. ما انت قلتي ما بحب رافع حدا، وبعدين؟ ايه، يعني ما بحب رافق حدا، يعني ما بحب. ايه اي ورا بعدين. إيه. كملي. شو بدي كمل؟ يا ولي، ايه، يعني شنو بالاخير؟ شنو يعني؟ يعني ما ترافق حدا، خليك هيك يا حسو، خليك هيك منيح. يعني انتم، يعني شنو، انت ما راح تضيفيني غير ابراهيم؟ شنو؟ ارحب ابراهيم. يا ولد، انت مو قلت لا ما برافع حدا؟ يعني انا عبالي كأن راح نصير انا اصدقاء. اما انت صديقي. لا، صديق اريد تسالين علي هواي، تسالين علي مثلا من اغيب، انت وين حس وطمنا عنك هيك يعني. آه. ضروري انا؟ ايوه تحت الجمال، اي والله ضروري. والله يحسوا. حتى اي. إيه؟ تبي لي خيي، كيفك اخي؟ بدك يا خيي، بدك اقلب لك لبنانيه؟ بقلب لك لبنانية لعيونك يا عمري. اي عادي، خيي، خويا، اي شيء، حتى مو لو انت قلت لي قولي خيي؟ يابا، حتى لو اختي عادي قابل، بس المهم تحاكيني. تحاكي. يا اخي والله ما اقسم بالله شايف هذا الماخذ الفاينه. هسه انا اي وحده بالشارع تشوفني تقول لي انت ابو نسوان، واي وحده تضيفني بالسناب تقول لي انت ابو نسوان. وحق هذا المي السلطان، وين المي السلطان؟ طب يا مبين ابو نسوان. شوفي، وهذا المي السلطان اللي قسل ميت وحي وكل شيء، يا ولد والقران فلا عندنا مرة ديابو، تصدقين ولا لا؟ ولو نسيت يعني صدقتك والله بصراحه. يا ولد، ذول العالم ما يصدقون من واحد يحكي لهم صدق، يصدقون بالكذب. والله. يعني انت يا حسو شكلك مليت من النسوان، انت عندك نسوان كثير بس انت ما بدك، انا بعرف. انا كل شيء امل منه الا النسوان. يخرب بيتك. كل شيء امل منه بالدنيا الا النسوان، احبهن. انت ساكنة بلبنان؟ انا ساكنة بلبنان. حلو كتير، يلا لما بيجي تكونين دليل سياحي، تفرجيني الاماكن الحلوه. تكرم عيونك. يلا bye bye. يلا bye.